دئدی: «مرحبا جنگ اوستادینه، بونو بسله‌ییب هانسی بیر قهرمان؟ آچیب شهپر جنگ میدانیده، باخیر قورخوسوندان اسیر کوفیان. یئتیشدی خبر بکره ای بی‌نوا، تانی رزمگهده هما اکبری.» ایکی لحظه دیز اوسته، اگر امکانی اولسا. آقامیزا خاطر. خوب، گؤردو کی، طرف حسابی علی‌نین نوه‌سی، امام حسینین رشید اوغلو. ائشیتجک بو اوضاعی اولکان شر، ائدیب فوری احساس خوف و خطر. چوخ آغلادیب منی. ال آتدی اولده اوزون نیزه‌یه، حسامی ووروب الده همچون فنر. نشانه گئدیب سینه‌ی اکبری، آلا ایسته‌ییر حمله‌سیندن ثمر. علی اولجاغی نیزه‌یه روبرو، توتولدو اوجا تلین اوسته قمر. الین قویدو لیلا اورک باشینا، بئشیکده هراسان اولوب سود امر. ایکی لشکرین، تک امام حسینین لشکری یوخ ها، ایکی لشکرین اهلی سسلندیلر: «اؤزون بو جوانا خدا قیل نظر.» یئتیشدی ندا اکبره تللی‌دن: «آماندی علی، سینه‌وه قیل سپر.» جوابیندا، آماده‌سن یا یوخ؟ جوابیندا اکبر اوجا سسلنیب. جوابیندا اکبر اوجا سسلنیب: «عمو، قلبه غم او قویما ائتسین گذر. قسم اصغرین جانینا، قویمارام منه چکدیگین زحمت اولسون هدر. عباس، دایان تللی‌ده، سن فقط امر ائله، قویوم مادر بکری الان ملر.»